السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، على فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله في القرآن المجيد: وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا، أو كما قال عليه الصلاة والسلام: رب اشرح لي صدري من لساني يفقهوا قولي، ورب زدنا علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إني أسألك علما نافعا وعملا متقبلا ورزقا طيبا وشفاء من كل داء. اللهم حاسبنا حسابا يسيرا. اللهم احفظنا يا حفيظ يا فياض من كل جميع البلايا والأمراض. اللهم اهدنا واهد أولادنا. اللهم اهدنا واهد أولادنا. اللهم ارحم حالنا وارحم أولادنا واحفظ أموالنا وأنت خير الحافظين. اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين. اللهم اغفر لنا وللوالدينا ولمن تولدا وارحمهما كما ربياني صغيرا.
واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على النبي الكريم وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. آمين يا رب العالمين. پروردگار بوزم روزی صدا چروزم چشمن میں گاش سوزم علمک ای خدایا چشمن میں گاش سوزم علمک ای خدایا علمس عمل میں بخچم کلمس سوت میں تھاوم علمس عمل میں بخشم کلمس سوت میں تھاوم دل سوت میں پرناوم فرقان ای خدایا دل سوت میں پرناوم فرقان ای خدایا امت غم پشیمان رومت تمن چن ہار امت غم پشیمان رومت تمن چن ہار ترومت تمو قرآن رٹمت شرک خدایا ترومت مو چھ قرآن رٹمت شرک خدایا مسکین مانگان ہر دم ہاوم میں بس آکوئی وات مسکین مانگان ہر دم ہاوم میں بس آکوئی وات یس وت ہچی ناوان ختم رسول خدایا یس وت ہچی ناوان ختم رسول خدایا چشمن میں گاش سوزم علمک ای خدایا آمین یا رب العالمین. تمام قسم تعریف تمام قسم حمد و ثنا تمام قسم بزرگ برتری
خالقِ کائنات مالکِ ارض و سما حق لا تعداد درود و سلام بر ذات مقدس و مطہر نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تو درود و سلام پت اللہ تعالی سند فضل تو کرم شامل حال اس اللہ تعالی کائناتک مالک کائناتک مجاز کائناتک پالنہار اس اللہ تعالی بے نیاز اس بے نیاز یمس نہ کانسی ہن ضرورت اور نہ چھو سو کانسی ہند مول اور نہ چھو سو کانسی ہند نیچو اور رب سزا یمس مقابل نہ بے کان رب سن ذات وحدت سو طاقت اس نے بے ساتھ چکے اللہ تعالیٰ سے مقابل نہ کا اللہ تعالیٰ سے ہیو نہ کا اور سچ پنس طاقت مز پنس کمال مز پنس خدائیت مز پنس ربوبیت مز پنس حکمت مز اکیلا سچ بے نیاز گو یمس نہ کانس ہند ضرورت نہ وزیر سن ضرورت نہ مشیر سن ضرورت اور نہ کانس ہند سادن ضرورت رب کائنات کن مالک ذات ذوالجلال حضرت اللہ اور امسی رب العالمینس کوچت انسانس بندگی کرن قائم عبادت کرن قائم پنن پان دن فرما بردار کرت پیش روی زمینس پہ اور ات سوت سوت چھ اطاعت کرن اس اس کن مبوس کر رب کائناتن جناب نبی رحمت صلی اللہ علیہ وسلم تمس سوچ محبت کر تمس سندس اکس فرمانس سوچ محبت کر اس رسول صلی اللہ علیہ وسلم سوچ محبت کر تمی کر محبت ذات ذوالجلال حضرت اللہ محبت گو یہ دی رسول اللہ اور تگو تی رٹن تدن پنس دلس اندر جائے تدن پنس دلس اندر جائے یمی چیز نش رکائے تمی چیز نش رکاون پنن پاد سوئی گو محبت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن مجید کرن بیان وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا رب فرماون قرآن مجید اسندر یہ کیسا دیو میون محبوب صلی اللہ علیہ وسلم یہ چھ کرن اعلان رب یہ چھ دنیا کا طاقت اعلان کر یہ چھ کرن کائناتک مجاز اعلان یہ چھ کرن کائناتک سپریم پاور اعلان دپن ہے یہ کیسا دیو میون محبوب تی رٹی زیو تمی چیز نش بچے جو پنن پان یمنی شرکائی و جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمنی چھپن ان پان تھون پات یہی گو محبت یہی گو محبت اوائی کرو خیالات تائمز چھین تو تتام کا مومن تو تتام چھین کا تائمز یقین کامل سان ایمان انن وول یت تام نہ تمس پنہ والدین کھو
اور پن عیال کھوت پن مال دولت کھوت اور پن جان کھوت ٹوٹھا سکائنات کن چشمن ان شہجار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو تام ساروی کھوٹ ٹوٹھا اس رسول اللہ اوی اگر اس وچھو صحابہ کرامن رضوان اللہ تعالی علیہم اجمعین یا صحابیاتن رضوان اللہ تعالی علیہن اگر اس وچھو تمن کوتا محبت اوس یتمنن چ شدید احترام شدید اس من چ ہنا لفظ تیزی گسن بایا شدید لفظ استعمال کرن کیتھم زیادہ پام چوس اگر اس کنس ونو امس کورک مار اگر پت ونو امس کورک شدید مار بلکہ فرماون شدید احترام صحابہ کرام کرن با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوی کرن امت چ موج بیان عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دپن اک شخص آو در خدمت محمد رسول اللہ دپن اک شخص آو خدمت اس منز گو حاضر گوڑنک کلام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ گوڑنک گئی سلام افشو سلام بینکم گوڑچ سلام پھلاو گوڑنک کلام یہ چھو اکثر مسلمان وانن کیسا ہے کھاری چھا ٹھیک پہنچ چکا مگر سلام چھن کرد کیا گوڑنک کلام گچاس السلام علیکم اگر ام کور السلام علیکم دہنی کی چس لکھن ذات ذل جلال حضرت اللہ اگر ام کور السلام علیکم ورحمت اللہ دہنی کی وہنی کی چس لکھن پروردگار اگر ام کور السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ترہنی کی چس لکھن ذات ذل جلال حضرت اللہ آز اگر موج کر ماج سوچ کات بینی چھ پانین بیاغ بینی سمکن تم چھ دپن کھر یوسا ٹھیک پوائنٹ اوسوا باتو رنوا چائے کروا کیا چھو آز کرن اگر جوان سمکی جوان اس کیا سا ہے اگر بزرگ سمکی مگر فرموک شروعات کر جو السلام علیکم چپیٹوشن رب العالمین سن سلامتی ورحمت اللہ چپیٹوشن اللہ تعالی سن رحمت وبرکات ہو چپیٹوشن رب سن برکت اگر کنش کرو سلام اگر مجلس آش کرو السلام علیکم ورحمت اللہ وبرکات تم چھ دبن ہے آج چھ زیر سلامہ کرن وال بنیو آج چھ یت پیٹ کل کتام سلام کرن زیر سلامہ نہ چھ بوڑن کان کرنسی سلام یہ وچن اوڑ ہمس یہ وچن یوڑ ہمس یہ دپن یہ کر گوڑ سلام یہ دپن بھئی ہمس چھ باسن یہ کر گوڑ سلام مگر رسول صلی اللہ علیہ وسلم فرموک معصوم بچن تیوس یعنی نادانن تیوس یوڑے سلام کرن محمد رسول اللہ معصوم بچن تیوس سلام کرن یوڑے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوڑے اس سلام کیا جی دبن بچوس معصوم انوانن السلام علیکم تو ای پیٹر سن سلامتی یہ معصوم بنن پنے مدر زبان لکچ زبان ہم چھ نادان یہ نادان بنن اوڑ والیکم السلام چھ پیٹر سن سلامتی فرمو کی من معصوم انون دعا کرن جلدی قبول پروردگار پرمک لکٹن معصومن تیوس کرن یوڑے سلام محمد رسول اللہ سلام مزو اس پہل کرن پرمک اشتی افچو سلام بینکم سلام مزو جو پہل کرن کوشش کرن سواب زیان نج آج اگر کمیس منو السلام علیکم مانا کیا گو
سلامت تيني رب سوش کالچنن بون کن سوشن والای کم تکارنی سوشن والای کم تکارنی اگر بانوس تا خدا تيني سلامت اگر وہو جوڑا کروس توڑیس آسنا سوچن وہو جوڑا کڑی تلیق ماز اگر بانوس سلامت تيني رب برکت کرنی رب یوشس گسن باری گیر آدھا ہن ایچ بنیو متاز بنی اصل مسلمہ شخص آو در خدمت رسول اللہ امی کر سلام پت عرض میاز چو توی پنی جان کھوٹوٹ میاز چو توی پنی آیال کھوٹوٹ میاز چو توی پنی اولادو کھوٹوٹ یا رسول اللہ خوش گئی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بس ایمان مکمل مومن یلیم ون میاز چو توی پنی جان کھوٹوٹ پنی آیال کھوٹوٹ پنی مال کھوٹوٹ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خوش دویم سوال کرن دمنس ونیم سات بک پنیس گر اسمز چوزاسن ونیم سات بک پنیس عیال اسمز چوزاسن ونیم سات بک پنی گر واجنی نی چوزاسن میاز چتا چتو ہی پیون یاد یا رسول اللہ بازیل پنیس عیال اسمز چوزاسن پنی گر واجنی چوزاسن پنی زیال اسمز چوزاسن تک چسو تو ہی کرن یاد یا رسول اللہ مجھے تک آسن تون دی یاد ونیل با پنی زیال اسمز پنی خوبصورت گر واجنی چوزاسن میاز چو زیاد یل میں تون دی یاد یون پچوز بے قرار گسن یا رسول اللہ علم تون جادی ون یاد بچوز گسن پت بیقرار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں چن روزن قراری نہ چم روزن سکونی بچوز بیچین گسن یا رسول اللہ کتتا یتتام نب تون جی چہر انور زیارت کر یا رسول اللہ تو تام نہ چم آیال اسمز ملن قرار تو تام نہ چم ملن گرواجنی نشقرار یہ تو تام نہ چانی روئی مبارکش بھی زیارت کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زد سوال ترہیم سوال کرن اللہ اکبر اللہ اکبر ترہیم سوال کرن دبنس منچوز تم ساتھ گسن جادے پام بے قرار مومن ایسنا دنیا آسنا مومن ایسنا رب سن فرما بردار بندے ایسنا ایمویشہ میں ہی ایمویشہ آسے ہی دمناز ونچم تیم ساتھ بے قراری جادے پہم والنال تیم ساتھ چوزب گسن واریا پریشان تیم ساتھ چوزب واریا گسن دمناز بیل بپنن موت چوز یاد کرنیا رسول اللہ آخر میں یاد پیون تون دی ایم دنیا مزنیارون تون دی ایم دنیا مزنیارون بیل با پانون موت تیچس کرن یاد میں چی پور پتا بچس یہ زانن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں چی پائی توی کرو انبیاء علیہ السلام سج آلہ مقام سپیٹ پائز پروردگار توی کرو آلہ مقام سپیٹ پائز انبیاء علیہ السلام سید رب کائنا بچھو سوانن اگر بچی آس رب سن پھزن سو جنت اس اس آسو عام جنتن مزیا رسول اللہ اس آسو عام جنتن مز تو اسیو آلہ مقام اس پر پھائیس بچھو سیم چیزن کرمت پریشان بچھو سیم چیزن کرمت فکر من میں گچا تو ہی سوچ تج پت ملاقات یا رسول اللہ ایم چیزن چس کرمت گمناک ایم چیزن چس پریشان کو میں آخرت از من گچا میں توی سوچ ملاقات اے محمد صلی اللہ علیہ وسلم ایمی چیزن چس فکر مند کری ترومت ایمی چیزن چس گمناک کری ترومت اتمت لکیا تہنز رائی یا رسول اللہ ات متعلق دیتو میں جواب مجھ سے ایم چیزن ترومت بے قرار کرت یا رسول اللہ
نچم سکون تو نچم کرا دپن چس یچم گژن بے قراری یت چس یون لاڑن لاڑن تو چانی روی مبارک چس کرن زیارت مگر ین چالا مقامس پیٹ فائز آسک اس آسو عام جنتن مس تک کت پوٹ گز چا ست میں ملاقات یا رسول اللہ امی گمن چس چٹ ترومت یا رسول اللہ سائلس دیتو جواب یا رسول اللہ سائلس دیتو جواب یہ سوال بوزن پت کر خاموشی چین تو مین دل قرار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاموشی کرکے تو تتا کر خاموش یتتام رب العالمین وحیت سو جبریل علیہ السلام تتام جبریل علیہ السلام وحیت گئی نازل جبریل آو در خدمت رسول اللہ دبنے سائے محمد صلی اللہ علیہ وسلم جواب دیو سائلس جواب دیو سائلس غم کرن والس بے یعنی فکر کرن والس انیو دلس قرار یا رسول اللہ قرار انیو امیس دلس امیس غم گومت اس چانی بدل فکر مند امیس پریشانی اور امیس انیو قرار امیس انیو سکون یا رسول اللہ وحی حد گئی نازل قرآن مجید چی آیت مبارکہ گئی نازل جبریل علیہ الصلوۃ والسلام کریو اعلان یا رسول اللہ ومن یطیع اللہ ورسولہ فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین یمن ونیو یم اطاعت کرن رب العالمین یمن ونیو یم اطاعت کرن محمد رسول اللہ من ونیو یم اطاعت کرن رب سن بے جناب محمد رسول اللہ تمن کر پگہ تمن لوکن سیت شامل پروردگار یہ قرآن یہ قرآن تو کرجو سماعت بڑ ذہن نشین کرجو یہ آیت مبارک دبنس یمن لوکن کر یم اطاعت کرن رب العالمین یم اطاعت کرن محمد رسول اللہ تمن کر تمن لوکن سیت شامل پروردگار قیامت کی دو کرک تمن لوکن سیت شمار پروردگار یمن پیٹ انام گمت کرن ذات ذوالجلال حضرت اللہ یمن انام دتمت ذات ذوالجلال حضرت اللہ مانا گو تم کم اس یعنی تم گئی انبیاء علیہم الصلوۃ والسلام تم گئی صدیقین تم گئی شہداء تو تم گئی صالحین فرمونس یم فرما بردار بنن یم اطاعت کرن وال بنن تمن دی محشر کی دو انبیاء علیہم الصلوۃ والسلام سے جائے پروردگار رب دیکھنا یا جماعت است تمن سے جائے دیکھنا است صدیقین سے جائے دیکھنا است تمن صالحین سے جائے آمین یا رب العالمین دیکھنا تمن لوکن سے دی تمن جائے یمن پہ انام گمت کرن پروردگار تم گئی انبیاء تم گئی صدیقین تم گئی شہداء تم گئی صالحین یہ آیت کر امیش جوانس بیان جناب محمد رسول اللہ دمنس گبرا گوکھا خوش اگر چے اطاعت تجی کرن رب سن اگر چے اطاعت تجی کرن جناب محمد رسول اللہ یتھے پوٹ آسک محشر کی دو میں سن یت پوٹ یت چھو یتھے پوٹ آسک تتی پکن لڑ لڑ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سون محمد لا جواب چنا سپ اگر اس کائنات کے ذرہ ذرہ تراو نظر کان تیوت یت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سون محمد لا جواب چنا
تارکن مز سمہتاب چھنا مچھو ناد خان کوتا چھو اسمت محبت امس شاعری لکھن ویلست جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نپن آئے کتیا یوسف ہسی پیش دنیا دپن آئے کتیا یوسف ہسی پیش دنیا مگر تہند محبت بے حساب چھنا دپن کتیا لکھائی کائنات سندر آدم علیہ السلام نے وقت پیٹ محمد رسول اللہ استام صلی اللہ علیہ قیامت استام تیتا لوک ین دپن کنشوس نو تیوت محبت امتو بیوتا جناب محمد رسول اللہ مگر تیوند محبت بے حساب چھنا چونت میون مقدر چمکومت ربن چونت میون مقدر اج دتن تف امت اس اندر جائے یمی امتک رہبری کامل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دپن مشک رسوتی گلاب نچان کتیا کرہن مال چھ پھٹن سیون یل یاد چھ پیون جناب محمد رسول اللہ کائناتک مہتابا نپن مشک رسوتی گلاب نچان کتیا مگر سون سرور اتر گلاب چھنا مگر سون سرور اتر گلاب چھنا اوئی کورے میں سائلس بایا دبنس کامیاب کری پروردگار کام ران کری پروردگار اگر یتھے پٹ محبت گو کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوس محبت یوس محبت یوس وفاداری یوس عملی کردار نت گو چونت میون محبت اس سمجھ وٹ تلن محبت اس سمجھ وٹ تلن محبت اس سمجھ باجوائن محبت اس سمجھ ریکارڈ تو ڈفوائن محبت نہ محبت گو تی دی رسول اللہ تد دن دلس من جا ام نش رکائن تی دل مز نبر کڑت دیوارس دن دار ام چیز نش اس رکائی محمد رسول اللہ صحابہ کرام اسن اکسی معاملس مز بروکی صحابہ کرام اس پرت کن معاملس مز فرما بردار رضوان اللہ تعالی علیہم اجمعی صحابن جس دورس مز گئے آیت مبارکہ نازل آیت مبارکہ گئی نازل صحابن جس دورس مجلس مبارکہ اس مز صحابہ کرام حاضر اور آیت مبارکہ گئی نازل سورة حجرات دوئم آیت مبارک یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہو بالکون کجہر بازکم لباس قرآن مجید اس اندر گئے آیت مبارک نوز یم اس مجلس مبارک اسم صحابہ کرا در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ربن کر آیت مبارک نوز اے تمو لوکو کیا ونکھ نو ابو جہلس کیا ونکھ نو ابو لہبس کیا ونکھ نو ابو طالبس کیا ونکھ نو تباس کیا ونکھ نو ربیاس کیا ونکھ نو شیباس کیا ونکھ نو عبدیا لائلس کیا ونکھ نو مسعودس کیا ونکھ نو حبیبس مگر یا ایوہ الذین آمنو اے تمو لوکو
یمو ایمان چون متربس یمو ایمان چون مت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمن کر اعلان رب باقی اس غیر مسلم تمن کیا اس پائی ذات مبارک کیا گو اعلان کر رب دبنا کتنا تو تت پٹ اسو کلام کرن رسول اللہ سمس اتنا تو تت پٹ اسو کلام کرن نبی رحمتن سو صلی اللہ علیہ وسلم ات پٹ تو پان ونچو کلام کران پٹ تو پان ونچو کلام کرن گفتگو کرن اتنا ازو باز ات پٹ کلام کریو با محمد رسول اللہ مانا گو ات پٹ تو پان ون زور سان آواز من چو کلام کرن ات پٹ تو پان ون زور سان چو کی ذکر دیون اتنا نبی سج آواز تھس گس وا آواز اتنا مینس محبوب ست ات پٹ تو عمل گچو کرن ات پٹ تو گچو کلام کرن بلند آواز سان تیل چوا پائی تیل روزو تیار قرآن مجیدن قربایا تیل روزو تیار اعمالکم وانتم لا تشعرون اچھو قرآن مجید پکیو برون برون گوڑے ترویو جائے اور کن سامینن فرمونیس اگر نتوی مونو اے نبی سنجو صحابو اگر نتوی مونو اگر نتوی رب العالمین سنجی فرمان مونو انتا بتا اعمالکم توزن عملن کر زائی پروردگار نعوذ باللہ اس قرآن کرن بیان رو انتا بتا اعمالکم توزن عملن کر برباد پروردگار اد چھو توی نماز پڑن اد چھو توی روز تھون اد چھو توی زکات تو شر دیوان اگر نہ توی احترام کرو با محمد رسول اللہ تو زن عملن کر تل برباد پروردگار تی پوٹ کرک برباد تو ایسن خبر تی کے تی پوٹ کر تو زن عملن برباد تو ایسن پتا تی تو ایسن معلوم ہوئی تو ایسن معلوم ہوئی کہ سانین من عملن کیا گو نعوذ باللہ یہ رب کرن اعلان کمن صحابہ کرام رضوان اللہ اس چانہ تو میانہ خاطر ونو ون ونکن چھ رسول سم ونکن کیا چھ اس کرن ونکن کیا چھ اس کرن تم سات اس رسول سم فرمائس اتنا زور گس کالا مگر ونکن تی واری تم لوک یم تی پٹ کرن عبادت یم تی پٹ کرن عمل یت عمل نہ مہر دسم جناب محمد رسول اللہ نماز تی پڑن روز تی تھاون زکات تی تھاون دیون اور سنت تی پالن مگر یپر دپن یا شیخ عبد القادر جیلانی شیل اللہ اپر دپن سون ماوینو مددگار چھ شیخ عبد القادر جیلانی رحمت اللہ اولیاء دین سانن چشمن ہند گاش سانن چشمن ہند سرما سانی دل قرار اس محبت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ سے مگر یہ چھن کمزور کیوں کہ اس منگو مدد شیخ عبد القادر جیلانی رحمت اللہ اس منگو مدد ذات ذل جلال حضرت اللہ اس ہکو نہ اولاد اس ہکو نہ رزق اس ہکو نہ شفا رسول صلی اللہ علیہ وسلم آستی منگت بس دنوو شفا کرنوو اولاد دنوو رزق دنوو مارنوو دوبار زند کرنوو عزت دنوو صرف ذات ذل جلال حضرت اللہ یم عزت دیت یم دستار گن جناب محمد رسول اللہ یم کائنات پانس پت برگزیدہ بنو کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی عمل کرن تتھے پت پٹ ہچنو جناب محمد رسول اللہ اگر پنن پٹ کا عمل کرے اگر پنن پٹ کا عمل کر تم کر تکبر تکبر کیا کرن تم کر انکار نعوذ باللہ دپن تگمت چھن شاید محمد رسول اللہ تم کر انکار
كاج كائنات كمپلیٹ پرافٹ جناب محمد رسول الله كمپلیٹ ماشتر كائنات اوائي كور بيان يلي آيات مباركة نازل گئي وچو وين عمل وچو وين عمل ربن كورو ڈانٹ اگر تو زور کرو کلام حس کر جو خاطر چو جو اسو يپر نماز پڑن توحجد پڑن حپر راستت غسن انتح بطا عمالكم حپر راست سو عمل غسن تبت بربا مگر عمل وچو سوتي کیا کرو زبير رضي الله تعالى نو کرن بايا عمر رضي الله تعالى عنه اس متعلق دپن يلي آيات مباركة نازل گئي عمر رضي الله تعالى عنه يوتا پست آواز مز کرن کلام رسول صلى الله عليه وسلم يعني يوتا اللہ تي چوس کرن کلام زبير کرن بيان رضي الله تعالى عنه دپن دوباروس پرسن پیون چونست مینس دل کس قرار محمد رسول الله بن دوبار اس پرسن پیون عمر صاحب کیا چھک فرماو عمر صاحب کیا چھک ونن سمات کرن چانی تمیان دل قرارن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پور کرن سمات نبی رحمت صلی اللہ علیہ وسلم کیا چھک ونن عمر صاحب مگر یہ کس عمر بہدر صحابہ یہ سارنی تو پتہ جس راستے سے عمر کا گزر ہو جس راستے سے عمر کا گزر ہو اس راستے کے شیطان بھی بھاگ جاتے بہدر صاحب یمس فرمو رسول سمو تارکن برابر چھے مس عمل یہ سا نیکی کس یا رسول اللہ یہ آسمان اس پر تارک فرمو نیس عمر رضی اللہ تعالی عنہ عمر رضی اللہ تعالی عنہ اور امی کرتیوتا پست آواز مس کلام دوی ملائی پیو پرسن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور یہ تھے پانچ اس بیاق صحابہ چو وفادار بیاق وقت انمیتی مویم دنوے حدیث مبارک بخاری کی حدیث نمبر 38 شد 5 جی 38 شد 7 جی حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ امیسوس حلق بوڑ یہ حدیث مبارک کور میں ایک لیٹ بیان ایت کمر ویرس اندر اور امسوس حلق بوڑ پہا یعنی آواز یلی کانچو پھون کرن نا سوچاسن راز اچکاہ کرن سوچاسن یا پویر تیوتا زور کرن ہا پویر ونن راز ہے پانی جائے تھیز یہ پانی سوچاسن یا پویر سوری پوری بود سوچا حلق بوڑ آس تیوتا زور کات کرن ہپے دبن شڑن گاری اتن کنس ونی راز تھے جو یا پر اسن تیوت زور سو کرک دیوان سو اسن تو ایک محلن بوز حلق بوڑ امس تے اس آواز تھز نیرن در خدمت رسول اللہ وفادار بوچ ال آیت مبارکہ نازل گئی ال آیت مبارکہ نازل گئی ام ترو مجلس مبارکہ اس مزیوں مانا گو مجلس کتے اس لگن مسجد اندر مجلس مزی اس اکثر میٹنگ آسن مجلس آسن مسجد اندر مسجد نبوی آسن دبن یلے مسجد مزی یونترو مجلس مبارکاس مزی یونترو پرسگر کر چانت مین دل قرار محمد رسول اللہ یہ کچی یہ مہیو امام یہ کچی یہ بیاق امام یم کرن پرسان اوائی کر بیان رسول اللہ فرمو کیل امام پڑھ نماز فرمو کیل امام پھر سلام پتو جو پنن روئی پھرن مقتدین کن دبک اہلی دیش پت تھاڑ پھرن بیس اندس اے اوڑ کت اوڑ چو کعبہ شریف انا للہ و انا الیہ راجو انسان سن قد کامت کو رب بنتا یا ات پوائنٹ بنو تیت پو سامینن کن کر جو پنن روئی فرمو کتی لگ توی پتا کان مسلمان ما چن نمازی اومت تمیز گتو خبری وچو تمیز چا خیریت سو کیا چنو آمود مسجد مز نماز پڑ تمیز وچو خاری چا تمیز وچو خاری چا احسان چسا مشکلات ما پریشانی آز چو امام دپن پھلانی اب بلائی اوڑے رو جاو بڑ تھا بڑ بلائی گئی دفع یہاں چو حالات آز دپن یہ ہوئی نہیں صافت رو جاو کھل ڈل جائے مگر آتے اس پرسگور یمن ون رسول صلی اللہ علیہ وسلم دمنک میوین تو بشن نئے کس دون دون پر ثابت بن قیس رضی اللہ تعالیٰ نو اچھا میں چون سو ناظرے گا تھا
اتہ گو جوان کھڑا حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی سعد بن معاذ گو کھڑا دوپنس بہز نیر بہز ژھاڑن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتہ اس پان ون محبت پائی چھوا یہ کسوس سعد بن معاذ کسوس رضی اللہ تعالی یہ اس ہمسائے کس حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی ہمسائے گو کھڑا گورن ہمسائن دوپس بہز ژھاڑن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم باز کرن تلاش یلی ووت یہ ووت گڈنت اندس گرس نش یہ ووت گرس نزدیک ام دت اندس دروازس دستک ام دت اندس گرس دستک لا تدخلوا بیوتکم اتکان زندس گرس مز بغیر اجازت داخل گچ حتی تستانسو ات تام نو تو گھر وال دین اجازت ات چ اخ ہمسائے گسن بیس ہمسائے سندس کچنس نو تموک چ انا للہ و انا الیہ اچ وپرن مردن یاسن جاد کچنچ پائے ججیر کتس پھلن چیز کتس انسن نن چائے کپا زنگ پیٹ زنگ اللہ فرمویس یتن چ فرمویس یہ کم دت دستک اور آو ناد کم چو دمنس بچو سعد بن معاذ رضی اللہ تعالی ایمس درواز تروک یہ چاو اندر ات وچن کون اسمز بیت پریشان ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ یہ وچن پریشان یہ وچن غمگین یہ وچن سدا فکر من دبنس اے ثابت بن قیس کیا دلیل دبنس ژے چھے نہ پتا میان عمل کر زائے ذات ذل جلال حضرت اللہ نعوذ باللہ یہ کور پن زبان ام زبان مبارک کلام کیا دبنس میں اس نبی سنج آواز تھز گسن آواز سکوڑ گو تبات برباد امی سج بیا آواز نے دبنس ون کد رودس بہ مے گو بچس پن پان ون کرن دبس تم بر فکر سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ مبر ز فکر ما بر ز فکر بچس چنی سوز مت محمد رسول اللہ چس تبی سوز مت سانن بلای صلی اللہ علیہ وسلم سانن بلای سکای ای مونس نکی دمنس بکت رودس تت مجلس مبارکس قابل ون بکت رودس تت قابل بکر دوبار زیارت جناب محمد رسول اللہ بکت رودس تت قابل بکر دوبار تم چار انور زیارت جناب محمد رسول اللہ ای مون نکی سعد بن معاذ فورن واپس در خدمت رسول اللہ ایلی اور دراؤ او سو مجلس مبارکہ اسمن ادا یہ رسول اللہ سمن نزدیک ہو دبنس بے قرار از وسوس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سٹا کرن گل دبنس باز وسوس سٹا گومت پریشان میاز اس دل مبارک اس گومت چکنا چور یا رسول اللہ نہز دب گو شاید میون گو اختتام بشارت دتس رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوس احترام جناب محمد رسول اللہ یوس احترام یمن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم یوس یمن محبت رسول صلی اللہ علیہ وسلم اللہ تعالی اس منگو رب دین اس تی ون بوزن پت عمل کرن توفیق و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین ان الحمدللہ نحمده ونستعينه ونستغفره